أخ سجاد يقول: شيخنا، هل يجوز حلق اللحية بالموس عند السيد السيستاني؟ أو إحنا جنود ويانا ضباط، ممنوع علينا تربية اللحية، يجوز نحلقها لو لا؟ عزيزي، أولا حلق اللحية بتعبيرنا الدارج صفر، سواء كان بالموس أو غير الموس، ما يجوز على الأحوط وجوبا عند السيد السيستاني، سواء كان بموس أم بماكينة، صفر، بحيث ما تصير عندك أي لحية، يعني اللي يباوع لك ما يشوف لحية. هذا ما يجوز على الأحوط وجوبا عند السيد السيستاني. سؤال: شنو هو المقدار الشرعي؟ المقدار الشرعي إذا واحد باوع لك يقول هذا عنده لحية. هسه ما أدري ايش قد نمرتها، 10، 5، 6، ما أعرف بالنمرة، لكن المهم اللي يباوع لك يقول هذا عنده لحية، حتى لو كانت صغيرة جدا. طيب، بالنسبة للضباط أو الجنود، إذا كنت أنت مجبر على حلق اللحية بهذا المقدار، يعني صفر، وكان عدم حلقها، إذا ما حلقتها، يسبب لك ضرر معتبر أو يسبب لك حرج، حينئذ يجوز حلاقتها بما يزيل الحرج، يعني مو مطلقا، وإنما شنو اللي يزيل الحرج عنك؟ إذا تقدر، لا، ما يجوز انه تحلقه اذا عندك بديل اخر. اما اذا لا، كان حلاقه اللحية يسبب لك حرج، مثلا حتى المريض الان، احيانا بعضهم مريض ومرض جلدي وما يقدر يعني يخلي اللحيه، اذا يسبب له حرج الحلاقه، حينئذ مع الحرج يجوز حلاقه اللحية بما يزيل الحرج.